بسم الله الرحمٰن الرحيم اول نالو الله جو. هڪڙو بادشاهه، بادشاهه جو ڌيء هو. دادلي هو ته هن پنهنجي پيء کي گهرايائين، چيائين، بابا جيڪي به تنهنجا راڄ ڀاڳ آهن، جيڪي تنهنجا بادشاهيء جا آهن، انهن کي سڀن کي گهراء. چيائين، بابا ڇو؟ چيائين، مان شادي ڪندس، انهي ۾ ڪجهه منهنجا شرطون آهن. چيائين ته ڀلا ٻڌاء، شرطون ٻڌاء. جنهن سان مون سان جنهن سان شادي مان ان سان ڪندس ته پهرين رات هن کل تي سمهندو. هي جو کل معنيٰ وڇايو پيو آهي ان تي سمهندو. مان به گڏ سمهندس. ائين ناهي ته اڪيلو سمهندو. مان به ان سان گڏ سمهندس. چيائين ها، چيائين ها. ته هن پنهنجو راڄ ڀاڳ گهرايائين. هو چيائين مان شادي ڪندس، هو چيائين مان شادي ڪندس. چيائين جيڪو مون سان شادي ڪري پر پهرين رات هن کل تي مان سمهندو. هر ڪو سائين اچي ڏسي، کل تي ڏسي، وري سائين راڻيء تي ڏسي، معنيٰ ڪنهن معنيٰ شادي نه ڪئي هئس. هڪڙو سائين هڪڙو ڏينهن ڇا ٿيو، فلاڻي ولات کان ڪنهن بادشاهه کي خبر پئي. سائين هي آيو اتئون، آيو سڌو بادشاهه وٽ، چيائين مان شادي ڪندس. چيائين واهه ڀلي. راڻيء سان ڳالهه ٻولهه ٿي، ان بادشاهه سان. راڻيء چيو، ڀلي وا مون ڪير به شادي ڪري پر اول هن کل تي سمهندو. چيائين ها؟ چيائين ها. چيائين شادي هن ڪيو. ڀت ڀت ڏاڍا ٿي هليا، هي هو راڄ ڀاڄن ٿي کاڌو پيتو، هي هو ڪيائين بس رات ٿيو. چيائين هاڻي منهنجي گهر واريء چوندس پوء ڀلا ٻئي کٽ تي سمهنداسين ۽ کل تي ڪونه سمهنداسين. مان آهيان بادشاهه منهنجو اونهي چوڻ ڪندو. راڻيء اهڙو ضد ڪئي چيائين نه سمهڻ تي نه کل تي سمهڻو اٿئي. تون چوان ڀلي تون بادشاهه آهين ڪير به آهين اهي ڪيئي بادشاهه ويا. چي راڻي هاڻي منهنجي ڳالهه ٻڌ، تون ضد مان ڪونه ٿو لهين، هڪڙي رات ڦٻندئي، مان هڪڙي رات توسان سمهندس، پوء هليو ويندوسين. چيائين پوء تون ڀلي پوء هليو ويندين، ڪيئن به ڪندين. چيائين هڪڙي رات هن معنيٰ گذاري ان کل تي. کل 7 8 ڏينهن کل کي پئجي ويا. رت جو ته ايندس خوشبو. هي هي سائين وري ائين ڪري هڪڙي رات سان گڏ سائين صبح سائين وينجهي سينجهي تڙ بڙ ڪري ڏاڍا من ٿي ويهي رهيا. چيائين هاڻي راڻي منهنجي ڳالهه ٻڌ هاڻي اسان جو اٿئي الوداع. چيائين تون مون کي ائين ڇڏين ٿو وڃين، باقي ڳالهه اهو رهيو آهي ته توکي 100 پادر توکي پنهنجو اچي اولاد هڻندئي. ۽ وٺندو به توکي توکان، ائين ناهي ته مان ٻئي پاسي کان وٺندس، توکان وٺندس، توسان منهنجو نڪاح پيل آهي ته اولاد به توکان مان وٺندس. سائين وٺي نڪتو. هيٺ سائين بادشاهه رهيو رهيو پنهنجي وطن. راڻيء کي سائين مزو ڪونه پيو اچي. راڻي سائين پريشان آ. وزيرن کي گهرايائين. چيائين وزير! چيائين جي. چيائين وٺ ڏوڪڙ، وڃ 4 مينهون وٺي آ. هل ته هلون بس ٻاهر. هن تي ڀلا مينهون وٺي آيا باغ تي هڪ رنگ جا، ڪاريون ته ڪاريون. وٺي جو آيو ته ائين وٺي نڪتا پنهنجي ماء پيء ان پنهنجي پيء کي چيائين، چيائين بابا هاڻي وڃان ٿو مان پنهنجي مڙس جي پويان، جو ايندو سائين موٽي ڌيء تنهنجو آهيان جو ويم ته پوء بس. هي سائين نڪتو. سائين ويلا ڏيندوسين مالن کي چاريندي پياريندي کارائيندي پياريندي ائين ويلا ڏيندي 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 سيڌو انهي معنيٰ پنهنجي مڙس جي وطن ۾ اچي پڳو. پر هن وري هن وري بادشاهه اهڙو اعلان ڪرائي ڇڏيو، چيائين ٻاهرين ماڻهو جيڪي به اچن ان کي نه رهائجانء. آيو هيئن هيئن هجيس ڪمند. انهيء جو بادشاهه جو ڪمند هو ۽ اٺاس مينهون ڇوڙي ڇڏي ڏني. چيائين، وزير ڇوڙي مينهون کي کولي ڇڏ، وڃي کائين ڪمند. ايندا مالڪ ته رقم ڀري ڏينداسين، جيڪي اسان جو مالن معنيٰ کاڌو پيتو، ان اهو معنيٰ حساب ڏينداسين، ويسن جو حساب ڏينداسين. وزير سائين کولي ڇڏيو. هاڻي سي ٻه ڄڻا هاڻي کير ڇا پيئن؟ هڪڙو وزير هڪڙو راڻي هاڻي کير ڇا پيئن؟ هاڻي راڻيء ڪيو صلاح ڏنو هن کي وزير کي چي هاڻي ڀلا تٿ ڪو ڀلا ٻڌي هن ڳوٺ ۾ ڀلا ٻڌي اچ ڀلا ڀلا هي جيڪو ڀلا مال پئي ٿو چري ڪمند گاهه داهه پئي ٿو کائي ته اهو ڀلا پنهنجا هي ڀلا ڏوڪڙ ته ڀلا اتان ڪڍئون کير مان. سائين هاري جيئن ڀڄندو آيو، چيائين منهنجو ڀيل ڪرائي ڏي ته هيئن ڪيو ٿي، توهان ڪهڙي قسم جا ماڻهو آهيو؟ چيائين بابا ٿڌو ٿي، ٿڌو ٿي. هونء به تو به ڪٽيندين ميل ڏي موڪليندين، کپائيندين؟ چيائين ها. پوء جيڪي منهنجي مال چريو، مان توکي اهو توکي مان حساب ڏيندس، پئسن جي حساب سان توکي مان ڏيندس. ڀاء هيترا معنيٰ تنهنجي هن مينهن مينهن کاڌو، پوء ڏهه ويسا کائين، ٽي ويسا کائين، چار ويسا کائين، جري به کائي، جيڪو به ٿئي اسان جنهن ان ڏينهن وينداسين، ان ڏينهن توکي پنهنجو رقم ڏيئي پوء نڪرنداسين. ائين اسان ڪونه اينداسين. آيو بادشاهه وٽ وزير، چيائين بادشاهه تو واري هن ٻن ٻنين ۾ مال پئي ٿو چري، چيائين ته پوء توکي صحيح ٿو چئي، پر تون به کپائينديسين، توکي ته جڏهن چوڻ ته اسان توکي ڏينداسين، جيترو اسان جو مال معنيٰ کائيندو اوترو توهان کي ڏينداسين ڏوڪڙ. هناسين هن چاريا تي پهري چوڻ چاڻي کير تٿ ٻڌي وزير سائين صبح جو معنيٰ شام جو کڻي پيو وڃي کير ته سوماڻي لڙي پيو وڃي ته پوء پيو اچي گهر پاء هت پيو ڏي پاء هت پيو ڏي پاء هت پيو ڏي ائين اڌ ڪلو هت پيو ڏي جيڪو ٻڌو کير ڏيندو آ نه بس ڏيئي ۽ موٽيندو آ بس. وزير سائين موٽي آيو. سائين هن جو معنيٰ کير کير وارو ڪو ڪونه آيو آ. هن بادشاهه جو هنن کي خبر ڪونهي ته منهنجو مڙس اهو آ جنهن ڪير آ. هن مائي هن راڻيء کي راڻيء کي خبر ڪونه پئي ته منهنجو مڙس اهو آ جنهن هن جو معنيٰ هي معنيٰ شهر آ جنهن ٻني ڌني انهن جا آهن. انهن کي خبر ئي ڪونه هو. هي هاڻي جاچا پيو ڪريس. راڻي انهي انهي عقل پنهنجي دماغ سان ويڙهائي چيائين ڏسان ڪو وري هن جو معنيٰ کير ڪونه آهي جو وزير هن وارو پيو اچي هو گهٽيون وٺيون پيو اچي ته وري هن وارو وزير معنيٰ بيٺل هجي بادشاهه جو چيائين بادشاهه لاء کير وٺان. کائڻ لاء اي سائين آيو چيائين ادا ڀلا کير اٿئي مون وارو اڃا ڪونه آيو آهي تي ٿي. کير ڪونه کڻي آيو، هن مهل تاڻي گهڻو ٽيم چڙهي ويو، کير اٿئي؟ هن چيو يار اڌ ڪلو کن آهي. چيائين ڀلا ڏي حال في الحال ڀلا بادشاهه کي ته ڏيان کير. هن کير ورتو، وڃي رکيائين الماڙيء ۾. هاڻي بادشاهه جڏهن ننڊ مان اٿي ته تڏهن هو ماني کائيندو، تڏهن معنيٰ کير معنيٰ پيئندو. هن الماڙي ۾ رکيو هلي ويو وزير. بادشاهه جيئن ئي ننڊ مان جو اٿيو، ماني به کاڌائين ۽ پوء وري کير به کنيائين. اهو جو جو پيتائين ته کير جو جو پيتائين ته کير مان ائين سمجهه ته ماکي پيتو اٿئي. صبح ٿيو، وزير کي چيائين، وزير هيڏي آ. وزير آيو. چيائين، اڄ رات ڀلا کير مٽل هو. چيائين، بادشاهه سڳورا غلطي معاف. چيائين، ها توکي غلطي معاف آ. اسان وٽ معنيٰ جيڪو کير اسان کي ڏيندو هو ته اهو ڪونه آيو آ. گهڻو مان انتظار ڪري ڪري پوء هڪڙو ائين معنيٰ آيو آ کير وارو. اهو انهي کان کير مان وتم آ ٻئي کان. اسان جيڪو اسان کي ڏيندو هو اهو ڪونه آيو آ انهي رات. پوء هن کان کير مان وتم ٻئي کان. چيائين ڀٽ صاحب کير صحيح ڪونه هو ڇا؟ چيائين نه نه کير اهڙو هو صفا واهه واهه ماکي لڳو پيو آ. تون هاڻي هيئن ڪر اسان وٽ جيڪو اچئي انهي کي تون ڏجانء جواب، کير وٺجانء انهي کان جيڪو رات وتوئي، جيڪي به کير اٿس سڀئي تون وٺجانس. چيائين بادشاهه سڳورا اچي ته پوء ڳالهائيندس. چيائين ها. هي آيو. او ڪمند ڌمند کائيندا هئائون مينهون ته کير ۾ ٿورو معنيٰ چاس چاس هو کائڻ ۾ مٺو هو. مينهون ڌيمند کائيندا هئا ڪمند ڌمند ان جي ڪري هن جو کاڌو مين سائين آيو سائين وري ٻيو شام ٿيو. شام جو ٿيو ته وري سين وري هن کي کير کڻائين چيائين کير کڻ کير کنيو وري ته ساڳو گهٽيون وٺي پيو وڃي ها ڏٺائين ته وري وزير بيٺل آ چيائين اهو کير اسان کي ڏي اهو کير اسان کي ڏي سڀئي واهه نه واهه، ڊرم جو ڊرم لاهي ڏنوس. ڊرم جو ڊرم لاهي ڏنوس. واهه، تون هاڻي هر پيري هاڻي جيڪو به کير اٿئي اسان کي ڏجانء. تون ٻئي پاسي نه وڃجانء، بس. تون پنهنجي مهيني تي حساب وٺجانء اسان کان. چيائين صحيح آ. سائين هيڏي وڏي ڳالهه ڪيائين. هن کير سائين کڻي آيو بادشاهه ڏي. چيائين کير ورتو اٿئي؟ چيائين ها سائين کير ورتم. چيائين کير سائين ڀلو آهي انهيء جو زبردست. کير جو لاهي ڏنئي هن کي ته کير سائين وزير سائين کڻي ويو. کڻي ويو ته وزير سائين ستت جو گهر جو موٽيو. راڻيء کي ٻه ڏينهن ٽي ڏينهن چي تون وڃين پيو يڪو معنيٰ گم پيو ٿين، هاڻي ڀلا تون ساجهر ٿو اچين، چڪر ڇا آهي وزير؟ چيائين راڻي هونء ته ڏيندو هوس هتي هتي، هاڻي هڪ جاء تي ڏيئي ٿو اچانس. چيائين ها؟ چيائين ها. هاڻي تٿ ٻڌيم، بس وڃڻ سان بس وڃي کير بس لاهي ۽ بس موٽيان ٿو، پوء اتي واپسي ٿو ڪيان. چيائين ها؟ چيائين ها. چيائين هاڻي ڀلا ائين ڪر، تون آئين هاڻي توکي ليٽ ٿو ٿئي، هاڻي اهو کير هاڻي ڏي ته مان پاڻ ڏيئي ٿو اچان بادشاهه کي. مائيء چيو، ان راڻيء چيو، اهو کير ڏي ته مان پاڻ ڏيئي ٿو اچان. شام ٿيو، راڻي مينهن ڏڌا، وزير مينهن ڏڌو، اچي ڏنئي راڻيء کي. راڻي کڻي اهو کير، چي هل تون مون کي در هلي ڏسا. چي وزير بس اتي بيٺل هوندئي، فلاڻو گيٽ تي فلاڻو گهٽي تي اهو وڃي ته اتي وزير بيٺل اٿئي. چي ها. تون ته هاڻي ٻاهر بيهندين، وري اهو ڪلاڪ ڏيڍ اڌ ڪلاڪ جنهن 15 منٽ توکي لڳي وڃن، وري وزير کير لاء اچي وزير اهو اچي مان ته ڊائريڪٽ گهر اندر هلي ويندس حويلي ۾. چيائين راڻي تنهنجو مرضي. چيائين ها. آيو. ها ڏٺئين ته وزير بيٺل آ. راڻي کير کڻي آيو. چيائين، کير وارو تون آهين؟ چيائين، ها مان آهيان. بس بس تون اندر آ، تون اندر هلي اچ بس. اندر هلي آيو. هن کي خبر ڪونهي ته ڪو منهنجو گهر واري آ. بادشاهه کي اهو خبر ئي ڪونهي. آيو، هن کي کير لاهي ڏنئي. وري ٻيو چڪر آيو، وري کير هن کي لاهي ڏنئي. ٽيون چڪر آيو، وري هن کي لاهي ڏنئي. ائين سائين بادشاهه باقاعدي هن سان مست ٿي پيو. چيائين هن کي شادي ڪندس مان. بادشاهه چيو هن کان حوال دحوال ورتائين. چيائين راڻي ڏي حوال. بادشاهه کان پوء وري پڇا ڪيو راڻيء چيائين تون ڏي حوال. ائين ڳالهي ٻولهي ٿئي ها، ڪچهري ٻچهري ٿي معنيٰ ٿئي پئي ٿو ڏاڍو سائين. چيائين فلاڻي ولات سان هڪڙي راڻيء سان شادي ڪيم. چيائين ڀائيء چيو ته آهي ته مڙس منهنجو پر هاڻي اڳتي ٿورو ڳالهه ڀلا جوڙي. پوء ان جو معنيٰ شرطون هئا. شرط ڪهڙي؟ چيائين جيڪو پهرين رات مون سان کل کل تي سمهي. مان وري سوچيم هاڻي بادشاهه آهيان ڀلا هاڻي هڪڙو هينئر ضد تي چڙهيو ڀلا رات جو هن کي وري چوندس ته ڀلا پوء ڀلا ٻئي ڄڻا کٽ تي پوء سمهنداسين. مائي هئي. ائين نه چئين ته هي منهنجو مڙس آ يا ڪير آ ڀلا هن جو مان عزت ڪيان. نه نه نيٺ مون کي کل تي ته سمهاريائين پر مان به هڪڙي رات ستس پوء هن کي مان ڪاوڙ ۾ ڇڏي آيس. چيائين هاڻي تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي. هن سان سائين پڪي هن پنهنجي هن معنيٰ پڪي ڳالهه ڪري پنهنجي مڙس سان ڀائيء پوء پنهنجو معنيٰ حق شرع ڪيائين. حق شرع جو هن سان ڪيائين هاڻي ڏٺائين. هاڻي ڏٺائين هاڻي مون کي پيٽ ٿيڻ وارو آ. سائين کي سائين پيٽ به ٿي ويو. وزير کي چيائين. ان کي به گهرايائين چيائين بابا جيڪي توهان جو حساب ڪتاب آهي پنهنجو حساب کڻي اچو ته مان توهان کي ڏيان. اسان هاڻي هلون ٿا. هي نڪتو سائين جو حساب ڪتاب جيڪي به هئا هن کي سڀ سائين ڏنئي موٽائي حساب ڪتاب ڪري سائين هن کي سائين ڏنئي چيائين ها هيترا هيترا ٿيا ڏوڪڙ چيائين وا ڪٽ پنهنجا سڀ پنهنجا کڻ وزير کي چيائين، چيائين وزير جيڪيون مينهون اٿئي، جيڪي اٿئي سڀ ڏيئي آ. اڌ ملي وڃن، سڄي مل وڃن، پر ڏيئي بس هاڻي اچ ته هاڻي هلائون پنهنجي وطن. جنهن لاء مان آيس اهو بس هاڻي ڪامياب ٿي ويو. چيائين ها، چيائين ها. آيو موٽي گهر پنهنجي اباڻي وطن وري موٽي آيو. سائين ڏينهن ٿورا ۽ سائين هن کي سائين راڻيء کي سائين ٿيو ڇوڪرو پٽ ٿيس. پٽ جو ٿيس ته هاڻي سائين بادشاهه جو ٻار باقي ڇا؟ اچي سائين ٽاٻڙ ٽاٻڙ ٿيو ايتري ته اچي سائين ستن اٺن سالن جو ٿي ٿيو ٿيو ته سائين کائي پي ويو هاڻي هڪڙو پٽ مائيء کي. هاڻي ماء سائين انگل پيو سهيس. شام ٿئي ڇوڪرا سائين راند پيا کيڏن اک ٻوٽ اهي سائين وٺي ڀڄي. چي ابا ماني کايون وڃ ماني کايون چيني ها بس آئي اچان ٿو بس موٽي بس مان راند ڪري بس موٽي ٿو اچان ٻار ائين وري ڌڪو ڏي ڪنهن جو من هٿ ٻڌ ٻار با راند ڇڏي ها ٻڌيندو ٻڌيندو ٻار راند ڇڏي ها. پوء هڪڙو ڏينهن ڇا ٿيو، موج آيو ان کان پڇا ڪيائين، توهان ڀلا راند ڪونه ٿا کيڏو، هونئن سڄي رات راند کيڏيندا هئو. چيائين هڪڙو ائين آهي بادشاهه جو آ ڏوهٽڙو، بادشاهه جو آ ڏوهٽڙو ائين بس اچڻ سان بس اسان کي سٽي ٿو ڇڏي، هيڏي اڇلائي ٿو ڪڏهن هيڏي ٿو اڇلائي، ڪنهن جو ٻانهن ڀڄي ٿو پئي، ڪنهن کي ڇا ٿو ٿئي. چيائين توهان اڄ رات توهان راند کيڏيو، ان کي مان پاڻ ٿو ڏسان. چيائين نه نه ابا اسان کي ماري ٿو، ڏاڍو وڙهي ٿو اسان کي ڪٽي ٿو، راند ڪونه ٿو کيڏي. چي توهان کي ڪجهه ڪونه چوندو، توهان اچو. هي سائين آيا. راند سائين سج لٿو ۽ راند جي وري اوندڙي اوندڙي ٿيو ته ڇوڪرا سائين راند کيڏين ٿا اک ٻوٽ جا سائين هيڏي هوڏي ڀڄ. گهران سائين نڪرڻ چي مان اچان ٿو، مان وڃان ٿو راند تي. راند تي ويو اچڻ سان اچي ڇوڪرن کي وري سٽ سٽان هيڏئون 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 هوڏي هن وري هڪڙو جوان چيس. بيهه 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 ڀاء بيهه ڇا ٿيو اٿئي؟ راند کيڏ ته عزت سان کيڏ. جنهن هن کي ٿو ڪيرائين، جنهن هن کي ٿو مارائين، ماريندو جنهن هن کي ٿو مارين. ائين راند کيڏيندو آهي جو معنيٰ تون ٿو کيڏين. چئي پنهنجو پيء ڀلا پيء ڏٺو اٿئي؟ هتي سائين ڇوڪري چيائين وڃ ڀيڻ. واقعي مان پنهنجو معنيٰ پيء ڪونه ڏٺم. هن مون کي اڄ مون سان هن ڳالهايو آ. واهه ڇوڪرو اتو موٽيو. راند کنئي موٽي سڌو آيو پنهنجي امان وٽ. امان کي چيائين، چيائين امان مون کي ڌاني. ڌاني مون کي ڀني ڏي. چيائين ابا هي ته اهي ماني ته اهي معنيٰ ڀاڄي ته اهي فروٽ ته اهي هو ته تو اچي اچي هو ان تي اچي بيٺي مون کي اهو مون کي ڀني مون کي ڏي مان کائيندس. چيائين آئي مون کي شوق ٿي پيو آهي مون کي ڌاني ڀني ڏي. ڇوڪرو. ڇوڪري دماغ پيو وڙهائي، ائين امان سچي ڪونه ڪندو پر نه ته هو ڳالهه ڪري ها ته ڳالهه ٻڌائي ها پنهنجو امان، امان انهي سان ڳالهه ڪري ها. سائين ماء صحيح به ڪونه آهي، پٽ هڪڙو آ، انگل به سهڻا آهن، ته نيٺ سائين هن کي ان جو معنيٰ ٻڪ ڪڍي تئي تي رکي هن کي وري ڀني ڏني. صفا تيار ٿيو. چيائين اتئون ائين به نه. چيائين ته مان هاڻي وٽو جنهن ٿالهڙي ٿو کڻان. چيائين اتئون ٻڪ ڀر مان هيئن جهولي جهلي ٿو بيهين هيئن تون هن ۾ وجهندو وڃ. اتئون تئي مان هيئن ڪڍندو ڏيندو مون کي وڃ. گرم گرم. چيائين ابا ائين منهنجا هٿ سڙندا. ائين ڪيو چيائين نه آئي. تنهنجا هٿ ڪونه هيئن کڻي ته هيئن ڪندين مان هيئن جهلي بيهندس تون هيئن ڪري هيئن وجهندين بس. هيئن کڻي هيئن وجهين ته ڪهڙو تنهنجا هٿ سڙندا؟ چي امان هتو مر ڪڍ ته وجهندو ڏيندو وڃ مون کي. چي ها. چي نه ابا منهنجا هٿ سڙندا. نه امان ائين نه ڪر هيئن ٻڪ ڀريندو هيئن وجهندو ويندين ته بس ڇا ٿيندئي؟ سائين چيو ته هاڻي پٽ به اڪيلو آ هاڻي مون کي اڱڻ سهڻا پوندا. چي ابا نٿو مڙين ڀلا اچ. چي ها امان. وامان جيئن هيئن هيئن جو ٻڪ جو ڪيئن وا هيئن. ڇوڪري جو هيئن هٿ جو وڌس چنبي ۾ چنبو هن جو ڪيئن قابو قابو ڪيئن ته گهڻو نه چئي چي منهنجا هٿ سڙي ويا هٿ سڙي ويا چئين امان سچي مون کي ٻڌاء منهنجو پيء ڪٿي آ مان توهان کي ٿو ڏسان ٻن ڄڻن کي وزير کي ۽ توکي منهنجو بابو ڪٿي آ. چيائين، منهنجو هٿ ڇڏ ته مان توکي ٻڌايان تنهنجو بابو ڪٿي آ؟ ٻڌائيندين؟ چيائين، ها ٻڌائيندوسين. چيائين، اتي مون کي ٻڌاء. چيائين، هٿ منهنجا سڙي ويا آهن، منهنجو اهو کڻ ڌاڻي، مان توکي ٻڌايان سڄو ڪهاڻي توکي ٿو ٻڌايان. چيائين، ها. چيائين، هاڻي هٿ ڪڍيائين. ڇوڪري پنهنجي ماء سين ٻڌايس، چيائين ابا ڳالهه اهو آ. تنهنجو پيء فلاڻي ولايت تي اٿئي. مان ان سان شادي ڪيم پر شادي مان ڪيم هڪڙي شرط سان. چيائين ڪيئن؟ چيائين جيڪو مون سان شادي ڪندو پر پهرين رات هن کل تي سمهندو. پوء آيو مون سان هڪڙي رات معنيٰ مون سان گڏ ستو، پوء ڪاوڙ مان مون کي ڇڏي هلي ويو. ڪاوڙ مان ڇڏي هلي ويو. ڪاوڙ مان جو مون کي ڇڏي هلي ويو ته پر مان به هن کي مان به هن کي چيم، چيم مان به اچي ڳولي اچي لهندوسانء. ائين تون نه چئين ته چيم بادشاهه مون کي نه ڳوليندو. پوء هن کي مان وڃي ڳولي وڃي لٿم، ڀلا مينهون وتم، پوء هن کي وڃي مان اتي وڃي پڳم. پوء ٿئين تون اتئون پيدا. پوء منهنجي پيٽ ۾ تو پيو آهي، جڏهن مان وڃي رولاڙو وڃي ڪيم، ان کي وڃي ڳولي وڃي جو مان لٿم ته اتئون پوء مان هن سان اهو ڪيم حق شرع، پر هن کي مان چئي آيس، چيائين سو پاد توکي پنهنجو اولاد هڻائيندئي. مان هن کي ائين چئي آيس توهار پيء کي. چيائين ها، چيائين ها، چيائين فلاڻي بادشاهيء ۾ ٿي، پر ماڻهن کي ڪونه ٿو ڇڏيئي، ٻارهن ماڻهن کي، پرائي راڄن کي، ڪنهن کي ڪونه ٿو ڇڏيئي، ان کي اهو خبر ڪونهي ته مان آيس يا نه آيس. چيائين مان تون ڇٽل آهين. ڇوڪرو سين وٺي نڪتو. وٺي نڪتو ته سڌو ان بادشاهيء ۾ آيو. هڪڙو ٻارهون ائين رانڊ جو گهر هجي، پوڙهيء جو ائين گهر هجي. ان نانيء سان وڃي گڏ هن رهڻ شروع ڪيو. چي ناني، چيائين ابا، مان رات به هتي رهندس. چيائين ابا، هتي بادشاهه رهڻ ڪونه ٿو ڇڏي. توکي ناني ڪجهه به ڪونه ٿيندو. سائين رهائش سائين ڏنئي. هاڻي سائين ڇوڪري پهرا واقعي هلن پيا بادشاهه جي مٿان. ٻه تازيون ڪتيون ٻڌل هئا ته کٽ سان، هڪڙو پيراندي هڪڙو سيراندي. هڪڙو ڇوڪري اهڙو ڪم ڪيو، هنر اهڙو هٿ ڪيائين، علم. هيئن جو هڻي ته بس پٿر جو پٿر، ڪتا ٻئي. بادشاهه جو سائين اڌ ماني به کائي پيو وڃي ۽ اڌ کير پيئي پيو وڃي. هن کي ائين معنيٰ جيئن ننڊ مان اٿي بادشاهه چيائين وزير، چيائين جي بادشاهه، منهنجي ماني ڪنهن کاڌو؟ کير جو به اڌ پيتل آهي، ماني به معنيٰ اڌ کاڌل آ. چيائين بادشاهه سڳورا، اسان ته ڪنهن کي ڪونه ڏٺوسين. چيائين ته اسان ته ڪنهن کي ڪونه ڏٺوسين، ماني ته اسان رکي هليا وياسين، تون ننڊ هئين، تون پاڻ تون اٿي کائيندو هئين ماني. چيائين روز ته مان اٿي کائيندو هيس، ماني کاڌل آ. اڌ کائي ويو، اڌ رکي ويو. چي ها، چي ها. هن کي سائين وري ٻي رات تي هن جو سائين اڳٺ به سائين ڪڍي ويو بادشاهه جو. ائين سائين ڪندي ڪندي بادشاهه کي سائين مجبور ڪيائين. بادشاهه جو يار وري هجي ٻئي پاسي. هاڻي منهنجي ملڪ ۾ جو هجين ها ته مان هن کي ڏسي رهان ها. توکان معمولي چور نٿو پڪڙجي. بادشاهه جو اڌ ماني به کائي ويو. چيائين ته توهان کان بس چور نٿو پڪڙجي، هاڻي اهو مان پاڻ پڪڙيندس. توهان الائي ننڊون ٿا ڪيو، الائي ڇا ٿا ڪيو. واهه! نانيء کي چيائين، ناني! ڇوڪريء چيس، چي ناني مون کي جيڪي به ڳهه ڳٽا اٿئي هن ماين جا، جيڪي به اٿئي سڀ کڻي آ، مان پائيندس. هن سين هار سينگار ڪري. آء مائي مائي ٿي آيو ڇوڪرو بادشاهه ڏي. مائي ٿي آيو ته بادشاهه جو دل هرڪي. هرڪيو. هو وري ان جو معنيٰ هڪڙو پکڙو هو. وري چيائين هن کي ائين ڌڪ نه هڻجانء، هي هٿ کي قابو ڪندئي، هي چورڻ لاء آ. چي ڀلا مان به ٿورو ٻانهن ڏيئي ڏسان. چي نه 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 تون ٻانهن نه ڏجانء ڀڃي ڇڏيندئي. وري بادشاهه چيو ڀلا مان ڀلا مان ٿو ڏيان تون هن ڪلي کي ائين ڌڪ هڻجانء. چي ها. ٻئي ائين هٿ وڌئين، هيئن جو ڪلي کي جو ڌڪ جو هنيائين ته ٻئي چنبا قابو. وا جيئن بيل لڳل هئم مٿي اچي ٿو ان کي ٿو وڄائي ٽڙ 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 سڀ سائين ڳوٺ وارا اٿي پيا سائين بادشاهه چيو ته بس چور پڪتو بادشاهه وا جيڪو پيو اچي آيو ويو جيڪو اچي ويو سڀ سائين معنيٰ بيهي ويا سڀ موچڙن ۾. سو پادرن کي ڳڻي هنيو ته ڳڻي هن کي هنيو ته وري مائي سائين هليو ويو. مائي ته هليو ويو، آيو موٽي ڌنيء وٽ ڇوڪرو اچي هن کي ڏنئي، چي ڌنيء وٺ پنهنجا سامان. سڀ ڳهه ڳٽا جيڪي به هئا سڀ ڳڻي ڏنئي. چيائين، ناني پراڻ؟ چيائين، ها ابا پراڻ. چيائين، ناني هي به تون به وٺ. هتي جيڪي مان کاڌو پيتو ڪيم هي تنهنجو معنيٰ هيترو رقم آهي، هي به پنهنجو تون وٺ هاڻي بس. بادشاهه وٽ سائين ويو هو ڪچهري سي ڪندي ڪندي چيائين توکي مائي مائيء توکي مارايو هاڻي بادشاهه ڪيئن ڳالهه ڪري ته مونکي مائيء مونکي هيئن معنيٰ مون سان ڪري ويو تعدي. بادشاهه سائين ڊول معنيٰ ڊول لڳو پيو هو هيئن اچي ڪٽڪو ڏنائون بادشاهه کي سڄائي ڇڏيائون. هاڻي سائين چئون ڇوڪرو ٻڌي پيو ڪچهري وري سائين بادشاهه جي ڪچهري ۾ وڃي پيو اتي سائين ٻڌي پيو سڀ ڳالهيون. پوء هڪ چڪر ڇا ٿيو چيائين ڇوڪري ڳالهه ڪئي ته هاڻي بابي سان معنيٰ روبرو معنيٰ پاڻ ملانس. چيائين ها، چيائين ها. ڏاڏا ويس، ڇوڪرو ويو پنهنجي پيء سان چيائين، چيائين ابا، چيائين جي. غلطين جون معافيون ڏيندين سڀ ڳالهه ڪيان. چيائين توکي معاف آ. جيڪي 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 ڪم ڪيم مان ڪيم، توسان جيڪو به معنيٰ ٿيو هجي نه ٿيو مان سڀ توسان هي ڪم ڪيم. چيائين ها. چيائين تون منهنجي امان سان شادي ڪئي هئي؟ چيائين ها. فلاڻي ولايت کان اتان تو شادي ڪيو پر هن ضد ڪئي توسان چي تون پهرين رات مون سان کل ٿا سمهندين نشاني پيو ڏيس. چيائين ها. پوء هن پوء مينهن وتئين؟ چيائين ها. توکي حساب ڪتاب ڏنئين پنهنجي هنن جو ڪمندن جو؟ چيائين ها. توکي کير پياريائين تو وٽ کير کڻي آيو؟ چيائين ها. ان کي سائين سڀ نشاني ڏنئي. چيائين، پٽ مان تنهنجو تون نٿو مڙين، وڍو ڏس امان جو اٿئي، هي وڍو تنهنجو آ، هو وڍو امان جو اٿئي.